السلام علیکم دوستو، اڄ میں ٹینکیاں تیار کیتے بلیک تے ریڈ۔ تے اے وی تہاکوں ٹینکیاں جیڑھا استاد دیاں ہن، استاد پرویز دیاں، اوندے نال وی ڳالھ کرویندوں تہاݙی۔ اے ݙیکھ سڳدو ٹینکیاں بہترین بݨیاں لاتھن۔ تے ویڈیو مکمل ݙکھائے تے کمنٹ لازمی ݙکھائے۔ تے ہݨ تہاکوں استاد پرویز دے نال ڳالھ وی کر تے ݙکھیندے سے۔ السلام علیکم دوستو، اے میں استاد سے ٹینکی بݨوائی ہے، بالکل ٹینکی او ختم ہئی، لیک ہئی بالکل، انہیں سائیڈاں بالکل لیک تھیاں ڳیاں۔ اساں استاد کولوں بݨوائی ہے، ٹینکی بالکل سکریچ ہے، ختم تھی پئی ہے۔ یہ استاد نے مجھے ٹینکی بنا دی ہے، بالکل اوکے بنا دی ہے استاد نے، بالکل ٹھیک۔ دوسری ٹینکی یہ بھی ہے، یہ بھی، یہ دوستو، یہ دیکھو، یہ بھی استاد مجھے تیار کر کے دی ہے، اوکے کر دی ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے دوستو، اے استاد پرویز دی تساں ڳالھ سݨ گھدے وے۔ استاد پرویز کوں ٹینکیاں ٻہوں پسند ہن ماشاءاللہ، تے تعریف کیتے سی۔ تے تہاکوں چنڳیاں ٹینکیاں لڳیاں ہوون تے کمنٹ لازمی ݙسائے ساکوں۔ تے انشاءاللہ اڳوں وی اینجھیاں چنڳیاں چنڳیاں اساں ٹینکیاں بݨیندے رہسوں تے تہاݙے توں ویڈیو اساں شیئر کریندے رہسوں۔ ٹھیک ہے، اے مستری ہا استاد پرویز۔ یعنی کہ سائیکل، موٹر، ٹیوننگ شوننگ، انجن شنجن، آل ٹو آل کم کیا سݙیندے، ریپیئر کریندا رہندے۔ جتوئی شہر اچ ایندی دکان ہے، میری وی جتوئی شہر اچ دکان ہے، چنڳا بھلا مشہور ہے ماشاءاللہ۔ تے انشاءاللہ اڳوں تے وی جیئں بݨویندا رہسی اساں اوندی ویڈیو بݨیندے رہسوں، تہاݙے نال رب تے شیئر کریندے رہسوں۔ ٹھیک ہے دوستو، ٹھیک ہے دوستو، ملسوں اڳلی ویڈیو تے، اب تک اجازت دیجیے، اللہ حافظ، بائے بائے تے ٹاٹا۔